بسم الله، والصلاة والسلام على رسول الله، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. الحمدللہ، اللہ رب العالمین ءِ شکر ایں، اللہ رب العالمین ءِ واسطہ تعریف، توصیف کہ اللہ ءِ توفیق ءَ چہ مئے انشاءاللہ اے دومی درس ایں قرآن مجید ءِ تفسیر ءِ۔ تو پیش چہ قرآن مجید ءِ تفسیر ءِ شروع کنگ ءَ لہتے مقدمات، پیشگی چی گپ ہستاں کہ اشاں مردم یاد بکن اور اشاں حفظ بکن تاکہ اللہ رب العالمین زیادہ زیادہ مارا توفیق بداں قرآن مجید ءِ سکگ ءِ اور عمل ءِ۔ چاہن توکا ہنچک پیسرگیں درسا ما ذکر کو کہ اولی چیز ہمشیں کہ انسان مخلص بہ بی اللہ ءِ واسطہ۔ وقتی کہ تو مخلص بے اللہ ءِ واسطہ قرآن ءَ سکے اور ہمے پیما وتی نیت ءَ وقتی صرف اللہ رب العالمین ءِ واسطہ کنے تو اللہ رب العالمین انسان ءَ توفیق دا، آئی ءَ علم حاصل بی قرآن مجید ءِ، قرآن مجید ءِ ہدایت، قرآن مجید ءِ نور اللہ رب العالمین آئی ءَ داں۔ اور اخلاص ءِ بنیادی آئی توکا اے چیز بہ بی کہ ما اے قرآن ءَ سکگایاں مثلاً، یا کہ ہر علمے کہ شریعت ءِ دین ءَ ما سکگایاں، آئی ءِ مقصد یکے ہمے بی کہ چہ وتی سرا ما ہما لا علمی و جہالتی آئی ءَ دیر کناں۔ چہ بازیں مردم قرآن ءِ علم ءِ مجلس ءَ نندی، گڑا آ اے نیت ءَ بے حال بی۔ تئی مقصد، ارادہ، اولی بنیادی گپ ہمے بی کہ اشی ءَ ما سکاں، اشی ءَ ما بزاناں اور ہما لا علمی اور بے زانتی کہ ہستیں دین ءِ بارہ یا قرآن ءِ بارہ کہ من نزانگائیں، آئی ءَ بزاناں۔ وقتی ہمے نیت ءَ مردم نندی، اللہ رب العالمین آئی ءَ توفیق داں۔ اور ہمے پیما ہدایت نیت ءَ بنندیت کہ اے مجلس ءَ من ننداں چمو واسطہ تاکہ ما چدا چہ ہدایت بزیراں۔ وقتی کہ آ پیسرا اے ارادہ اور نیت ہمے ڈولا بی، اللہ تعالی آئی ءَ دنت۔ تو مرچیگیں اے مجلس انشاءاللہ پیش چہ قرآن مجید ءِ تفسیر ءِ بیان کنگا، شروع کنگا، قرآن ءِ فضیلت، قرآن ءِ علم ءِ، قرآن ءِ سکگ ءِ، قرآن ءِ جند ءِ فضیلت اور آئی ءِ مرتبہ اور مقام چنچکیں، اشی ءَ ما بزانیں۔ وقتی کہ اشی ءَ ما زانیں تو انشاءاللہ اشی ءَ چہ ہمے بھی مارا فائدہ رسی کہ ما قرآن مجید ءِ نیمگا زیادہ زیادہ شوق داریں۔ اللہ رب العالمین ءَ قرآن مجید نازل فرمائیں۔ قرآن اللہ ءِ کلام ایں۔ قرآن اللہ ءِ گپ ایں۔ مستریں فضیلت آئی ہمشی۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ قرآن مجید ءِ فضیلت و اللہ ءِ کلام ءِ فضیلت، ہنچو کہ مردمانی کلام ءِ فضیلت ایں کہ ما اللہ ءِ جند ءِ فضیلت چنچکیں، اللہ خالق ایں، اللہ مالک ایں، پاکیں پروردگار ایں، اور مخلوق ضعیف ایں، کمزور ایں۔ اللہ ءِ مرتبہ و مقام چنچکیں، ہمے ڈولا اللہ ءِ کلام ءِ اور اللہ ءِ قرآن ءِ مقام و مرتبہ ایں۔ قرآن مجید اللہ ءِ کلام ایں۔ اللہ ءِ کلام معنی ہمشیں کہ اللہ رب العالمین ءَ اے گپ جتگ۔ اے اللہ ءِ گپ اَں۔ اللہ ءَ گپ جتگ، جبریل علیہ الصلوۃ والسلام ءَ اشکتگ اور جبریل علیہ الصلوۃ والسلام پدا نبی صلی اللہ علیہ وسلم وانیتگ۔ اور اے قرآن مجید کتابی صورت ءَ، نبشتہ صورت ءَ اللہ جل جلالہ ءَ چہ آسمان ءَ نازل فرمائینتا، چہ اے دنیا ءِ آسمان ءَ تا یک جاگہ کتابی شکل ءَ مکتوب ایں، یعنی نبشتہ ایں۔ اور پدا اللہ رب العالمین ءَ اے قرآن مجید نازل فرمائینتا، وحی کتا اور جبریل امین ءَ اشکتا اللہ رب العالمین ءَ چہ، اور اللہ رب العالمین، جبریل امین ءَ پدا نبی صلی اللہ علیہ وسلم وانینتا۔ تو چدو مستر فضیلت چی کہ اللہ ءِ نیمگا چہ پیداگیں اور ہما کہ عظیم تریں فرشتہ ایں، ہمائی گونیں پیداگیں، اور ہما انسان کہ آئی دل سرا اللہ نازل کتا، عظیم تریں انسان ایں، اور ہما جاگہ کہ اللہ رب العالمین ءَ نازل فرمائینتا، آ جاگہ ہم دنیا ءِ مستریں و مبارک تریں جاگہ بیت۔ اور ہمے پیما ہما شپا کہ نازل کتا اللہ تعالی ءَ، ہما شپ و ہما ماہ ہوں اللہ تعالی ءَ ہوں افضل قرار داتگ۔ تو لہذا اے قرآن ءِ باز صفت پاکیں اللہ تعالی ءَ وتی قرآن مجید تہا بیان فرمائینتا۔ قرآن ءِ صفتاں چہ یکے ہمشیں کہ الفرقان، قرآن نام و صفتاں چہ یکے ہمشیں الفرقان۔ قرآن مجید اے حق ء گو باطل ء درمیان ء فرق کن، حلال ء گو حرام ء درمیان ء فرق کن۔ ہمے پیما قرآن مجید فرق کنت نیکبختانی اور بدبختانی درمیان ء۔ اے قرآن مجید فرق مسلمان ء اور کافر ء۔ دنیا ء تہا مسلمان زانگ بی چہ کافرا، اور آخرت ء، آخرت ء اللہ رب العالمین فرق کاں مومناں نعمتانی توکا با، اور ہمے پیما آ کہ کافراں نمنوکاں اللہ تعالی آہاں جہنم ء عذاب ء تہا مبتلا کاں، نعوذ باللہ۔ اللہ جل جلالہ قرآن مجید ء فرمانی، قل یا ایھا الناس انما انا لکم نذیر مبین فالذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرة ورزق کریم۔ اے انساناں، من شمئے واسطہ نذیر و مبیناں، ترسینوک اور بیان کنوکاں، یعنی قرآن ذریعہ۔ فالذین آمنوا وعملوا الصالحات، ہما کہ ایمان کاراں اے قرآن ء اور عمل کناں نیکیں، اے دنیا ء اللہ فرق کو۔ آ کہ ایمان کاری آ مومنے۔ اور والذین سعوا فی آیاتنا معاجزین، اور ہما کہ اللہ آیات و قرآن ء کہ ہستیں نمنوکاں اور آئی ء نمننت، اے اللہ فرق کو دنیا ء تہا، آ مومناں اور اے کافراں۔ اور آخرت ء اللہ تعالی اے ڈول فرق کن، لهم مغفرة ورزق کریم۔ قیامت ء روچا اور دنیا ء ہم اللہ تعالی آہن واسطہ رزق کریمیں تیار کتا اور اللہ ء بخشش آہاں نصیب بیت۔ و آ کہ کافریں، قرآن ء نمنوکیں، قرآن ء تصدیق نہ کن، قرآن ء سرا ایمان نیاری اور ہمے سمجھی کہ قرآن غلطیں یا کہ اللہ نازل نہ کتا، نعوذ باللہ، آ کفاران توکا شامل بی، اولئک اصحاب الجحیم۔ آ قیامت ء روچا اصحاب جحیم توکا ہماہاں چہ شمار بی۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمانی، فاما یأتینکم منی ہدی فمن تبع ہدای فلا خوف علیہم ولا هم یحزنون۔ ادا فرق اللہ رب العالمین، اے قرآن فرق کن۔ نے ہر کس کہ شمئے نیمگا ہدایت کہ اللہ جل جلالہ فرمانی، فاما یأتینکم منی ہدی فمن تبع ہدای، ہر کسا کہ منی تابعداری کت ہدایت ہے، یعنی قرآن ہے، آن سرا خوف نبیت، آن سرا ہچ ترس نبی۔ اور آ کہ دگہ جاگہ اللہ فرمائن، ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا۔ ہر کس کہ منی ذکر، یعنی قرآن ء چہ دیم تاب داں، شریعت ء چہ، اور آئی ء نمنوک بی، آئی نہ منیت، آئی سرا ایمان نیاری، آئی سرا یقین نہ کاں، یا باور نہ کاں، تو اللہ جل جلالہ فرمانے کہ آئی زندگی ء ہوں تنگ بی، تو آخرا اصحاب الجحیم توکاں۔ تو اے قرآن اے ڈولا فرق کن۔ نما ہر کس وتی عملا، وتی قولا، وتی عقیدہ یا قرآن سرا بیاریں، پیش بکنیں، قرآن مطابق آیاں دنیا ء مومن شماریں اور آخرت ء نعیمانی توکا بی۔ اور ہر کس کہ قرآن ء نمنوکیں، وتی گپاں، وتی قولاں، وتی عقیدہ ء، وتی ایمان ء قرآن سرا پیش بکن، اگر ہمائی وڑا نہ انت، گڑا بزاں کہ آ اصحاب الجحیم آئیں، نعوذ باللہ۔ اور اے قرآن یک صفتے ہمیں اتکا کہ قرآن ہدایت ہے۔ اے راہ پیش داری۔ ہدایت دو قسم ہے۔ یک ہدایت ہمشیں کہ اللہ تعالی حجت قائم کا انسانیت سرا کہ من شمئے واسطہ ہدایت راہ داتا۔ اور دومی ہدایت خاص ہیں پہ مومنانی واسطہ، ہما کہ آہاں ایمان ہا، ہما کہ اے قرآن سرا یقین کناں، ہما کہ آہاں باور انت کہ اے اللہ کلام ہے، اے سرا ایمان کاراں، اے گپاں قبول کناں، تو آہانی واسطہ ہدایت خاصیں کہ آہاں اللہ تعالی توفیق داں، اللہ تعالی عمل توفیق داں، آہاں اللہ تعالی روشنائی دنت دنیا اور آخرت۔ اللہ جل جلالہ فرمائنے، شہر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس۔ یہ قرآن نازل فرمائنت رب العالمین رمضان المبارک کہ هدى للناس، ہدایت مردمانی واسطہ، ہدایت راہ پیشداری مردمان، مردمانی سرا اے حجت قائم بیت۔ اللہ قرآن راہ دا، نہ کس سرا اے عذر پش نہ کپتا کہ آ بگوشی کہ ما، نعوذ باللہ، اللہ تعالی منا جہنم بارت و ظلم کا۔ پرچہ کہ اللہ ہدایت راہ دا، اللہ روشنائی راہ دا، حجت قائم کو دنیا سرا۔ اللہ جل جلالہ فرمائن دگہ جاگے، رسلا مبشرین و منذرین لئلا یکون للناس علی اللہ حجة بعد الرسل۔ اللہ جل جلالہ اے رسول راہ داتگاں مبشرین و منذرین، کہ آ بشارت دیاں اور ہمے پیما ترسیناں چہ اللہ عذاباں۔ اے چی واسطہ؟ تاکہ مردمان واسطہ حجت دگہ پشت مکپی، آنی سرا حجت قائم بہ بی۔ چو مبی کہ یکے بگوشی منی سرا ہدایت نیتکا، منا اللہ نگوشتگوں اور مئے سرا رسول نیتکا، نہ، اے اللہ حجت قائم کو قرآن رہ دیگا چہ بعد۔ اللہ جل جلالہ فرمائے، کان الناس امة واحدة فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه۔ اللہ رب العالمین امت انسانیت سرا کہ آ یک امتے بیتا، اللہ تعالی مبشرین و منذرین رسول رہ داتا۔ اور پدا اللہ رب العالمین چی واسطہ رہ داتگا؟ انزل معهم الكتاب، کتاب نازل کتا آہانی گوما بالحق، حق تو، حق آئی توکا حق ہستیں، حق بیان ہستیں، حق راہ پیش داری اور حق گپ آئی توکا ہر چی کہ ہستیں درو حق اور درو صدق درو راست۔ تو اے ہدایت یعنی حجت قائم انسانیت سرا۔ نہ کسے اے گوشت نہ کن کہ منی سرا ہدایت نیتکا، اور کسے اے گپ ہم قبول نہ بیت کہ ہر کس گوشی، لہتے گوشی قرآن زیر شر و نزیر شر، یہودی ہوں آزاداں، عیسائی ہوں آزاداں، کفار آزاداں، ہر کس وتی عقیدہ بزیری نہ، بلکہ صحیح حقیں راہ ہمشی قرآن اللہ تعالی راہ داتا۔ نی بغیر چہ اشی سرا ایمان آرگا دگہ راہ نیست۔ اشی سرا ایمان کاری انسان آ مومن شمار بی، اور اشی سرا ایمان نیاریت، چاہے ہر کس بی، چاہے یہودی بی، چاہے نصارا بی، چاہے ہرچ کفار ہرچ قسمے بواں، آہاں لازمی کہ آئی قرآن سرا ایمان بیاراں۔ اور دومی ہدایت کہ آ خاص پہ مومنانی واسطہ ایں، آ ہمشیں کہ اللہ جل جلالہ آہاں وتی راہ روگ ءِ نور ءَ پیش داری اور آہاں توفیق دان نیکیں عمل ءِ، نیکیں عقیدہ زیرگ ءِ۔ اللہ جل جلالہ فرمانی، یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام ویخرجہم من الظلمات الی النور باذنہ ویہدیہم الی صراط مستقیم۔ اللہ ءِ ہدایت، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ اللہ شما واسطہ راہ داتا نور، روشنائی۔ تو ما اے ہدایت وقتے اور یکتے کہ روشنائی، گڑا ہمے نیتا اشی ما بوانیں۔ ہمے نیتا، ہمے مقصدا ما اشی دیما بنندیں۔ ہمے مقصدا اشی ما بزیریں۔ ہمے مقصدا اشی ما بسکیں کہ ما چدا چہ ہدایت حاصل بکنیں۔ پرچی بازیں مردم ہستاں، گیشتر مردم مرچی مئے مسلمان قرآن ءَ ہدایت زیراں، بلے آہانی مقصد صرف اور صرف قرآن ءِ لفظانی وانگ و چمدہ برکت حاصل کنگ بس۔ یعنی قرآن ءَ چہ برکت بزیر، قرآن ءِ لفظ ءَ بوان، یاد بکن، قرآت ءَ یاد بکن، زیادہ زیادہ اور زیادہ زیادہ اے بوان تاکہ آئی ءَ دنیائی برکت، دنیائی برکت، مال ءِ توکا، دکان ءِ توکا، آئی ءِ لوگ ءِ تہا ہمے برکت حاصل بی۔ بلے مستریں چیز آئی برکت ہدایت ہے۔ وقتے کہ انسان قرآن مجید پچکا ہمے واسطہ کہ منا ہدایت برسی، ہمے نیتا گڑا اللہ ہدایت دا۔ چہ ما قرآن صرف اور صرف ہمے نیتا وانے کہ برکت بی بی۔ ما اے نیتا نوانگیں قرآن کہ قرآن توکا کجا عقیدہ اللہ بیان کتا، ایمان بیان کتا، ما وتی ایمان ہما ڈولا بکنیں۔ قرآن مجید ءِ تہا اللہ تعالی ءَ کجام راہ و رہبند مارا سوج داتگاں، ہما ڈولا ما بریں۔ اے نیت ءَ باز کم مردم کہ ہستیں آ قرآن مجید ءِ دپ ءَ پچ کن۔ چم واسطہ اے ہدایت ءَ، گڑا ہدایت ءَ ہما نیت ءَ مردم بزیری کہ ما اشی ءَ زیراں، ما اشی ءَ واناں، اشی ءَ سکاں، چمو واسطہ کہ وتی عقیدہ ءَ بزیراں۔ چم واسطہ ما بازیں برات مسلمانیں قرآن واناں ہم، زاناں ہم، سکاں ہم، بلے کہ ہستیں ہدایت، عقیدہ ہدایت ءَ نہ رسی۔ عقیدہ ءِ بارگا قرآن مجید یلہ ایں۔ ہر کشی مئے بزرگاں، ہر کشی مئے واجہاں چتو کتا ہما ڈولا۔ وتی عقیدہ یلہ کنگی نہ ایں۔ قرآن ءَ وانیں صرف برکت۔ قرآن ءَ وانیں صرف لفظ۔ قرآن ءَ وانیں صرف ہمائی الفاظ بس۔ چو مہ بیت۔ اللہ جل جلالہ فرمائے، اے قرآن ہدایت مردمانی واسطہ، نور و روشنائی و کتاب مبین۔ یہدی بہ اللہ من اتبع رضوانہ سبل السلام۔ اللہ تعالی ہدایت دائیں قرآن مجید ذریعہ ہر کسا کہ بلوٹی، ہر کس کہ آ اے راہا روتیں، سبل السلام، سیدھیں راہا، سلامتی راہا، ویخرجهم من الظلمات الی النور، چہ ظلمات و تہاریاں اللہ درکاں یا روشنائی با۔ کجا مردماں؟ ہما کہ ہمے نیت ء سکتی، ہمے نیت ء یہ وانیت، ہمے نیت ء یہ درس ء گوش داری، ہمے نیت ء یہ یاد کن۔ وان هذا القرآن، ان هذا القرآن يهدي للتي هي اقوم۔ یہ قرآن ہدایتی، ہدایت داں اقوم، تچکتریں راہ نیمگا۔ تچکتریں راہ، چاہے آ عقیدہ توکا بی، تچکتریں عقیدہ ترا سکارینی۔ عمل توکا بی، تچکتریں عقیدہ، عمل ترا گوشتگو۔ آ قول و گپانی تہا باں، تچکترین و سیدھاترین قول اللہ گوشتگو۔ اور ہمیں پیما تچکترین راہ و رہبنداں اللہ تعالی گوشتگو۔ تو ہر کس آئیا ہمیں نیتا وانی، اللہ رب العالمین آئیا ہدایت دا۔ اللہ تعالی آئیا سیدھیں راہ سوج دا۔ اور ہر کس وقتی کہ ای چیز ما زانت، ای چیز ما سکیت، اے ما اش سرا ایمان آ اور ہمیں چیز سرا کہ ہدایت، نور، روشنائی اور مئے دلانی تہا اے نشت، گڑا اے قرآن مارا ہدایت داں اور مارا ظلمات و تہاریاں چہ درکاں، صراط مستقیم سرا بارتیں دنیایا اور آخرتا چہ پول صراطا آ کہ راہیں اللہ تعالی جنت آئی چہ گوازینی۔ ہمیں پیما قرآن مجید صفتاں چہ یک صفت اتکا کہ قرآن مجید شفا ہے۔ قل هو للذین آمنوا هدى وشفاء۔ ادا دوئیں صفت اتکاں۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو بگوش، ہا مردمان کہ ایمان آؤ، شرط ہمشے کہ ایمان بیار، یقین بکن کہ اللہ گپاں، ترا ایمان ببیت، تو اشیا قبول بکن، تو اشیا بزان، تو اشیا بسک۔ وقتے کہ تو تصدیق کنے، یقین کنے کہ اللہ گپاں، هو للذین آمنوا هدى وشفاء۔ اے ہدایت، ہدایت شیا زیریت، شیا سمجھیت، ہما مردم کہ سرا ایمان کارے۔ و شفاء، اور شفاء۔ اے قرآن مجید شفاء۔ اور ہمیں پیما اللہ جل جلالہ فرمائن، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ قرآن مجید ما کہ نازل فرمائیں تا، ما هو شفاء، اشتوکا شفاء ما۔ اللہ جل جلالہ فرمائنے دگہ جاگہ، یا ایھا الناس قد جاءتکم موعظة من ربکم وشفاء لما فی الصدور وهدى ورحمة للمؤمنین۔ اے قرآن شفاء فی الصدور، شفاء دو قسم ہے۔ یک شفاء ہمشیں کہ آ دلانی بیماری، دلانی بیماری شفائیں اور بدنی بیماریانی ہم قرآن مجید شفائیں۔ تو اے آیاتاں گیشتر مارا اللہ جل جلالہ ہمیں فرمائنی کہ اے قرآن شفائے دل بیماریانی۔ دل توکا شرک ہستیں، قرآن ء بوان شرکا تو زانے اور شرکا یلہ کنے۔ دل توکا حسد ہستیں، قرآن ء بوان، آئی معنی ء بسمجھ، حسد درکے، تکبر درکے، کینگ درکے، شک و شبہات درکایاں۔ اور ہمیں پیما دل تہا اگر شہوتے ہستیں، آ شہوت ہم قرآن مجید وانگا چے انسان روت، صبر سکی انسان۔ تو اے قرآن شفائے بدن ہوں اور روحانی ہوں۔ تو ہر کس کہ قرآن ء شفا زیریت، اللہ رب العالمین شفا دا۔ آئی دلا ہوں۔ ہر کس سرا ایمان کاری اور ہمیں نیتا کہ اللہ منی دل بیماری شفا بباں اور منی بدن بیماری شفا بباں، اللہ جل جلالہ آئیا ہمیں ڈولا شفا دا۔ قرآن مجید ء چہ ما چتو کہ استیں شفا بزیریں، ہما ڈولا کہ مارا شریعت ء گوشتا، ہما ڈولا کہ مارا دین ء گوشتا۔ ہمیں پیما قرآن مجید ء صفتاں چہ یک صفت ہمشی کہ اے قرآن اللہ تعالی ء مبارکیں کتابے کتا، نازل فرمائتا۔ مبارک یعنی برکت والا۔ اے قرآن ء وقتی کہ ما ہمیں نیت ء وانیں کہ اللہ اے قرآن تئی مبارکیں کتابے، تاکہ ما برکتاں اشی ء مارا برساں، اشی برکت، اشی نور، اشی روشنائی اللہ تعالی آ بندہ ء دنتے۔ تو مارا ہمیں ایمان آرگ لوٹی کہ قرآن ہدایت ہے، قرآن نور ہے، قرآن مبارکیں، آئی توکا برکت ما۔ اللہ جل جلالہ فرمانی، وهذا كتاب أنزلناه مبارك، أنزلناه مبارك فاتبعوه۔ اے قرآن کتاب ما نازل کتا مبارکیں، اشی توکا برکتیں۔ برکتیں اشی ذات تہا اور ہر کس سر عمل کاں آ ہم مبارک جوڑ بیت۔ فاتبعوه، اشی رندگیریا بکنیت۔ اور ہمیں پیما اللہ جل جلالہ فرمائے، کتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته۔ اے قرآن اللہ تعالی فرمانی مبارکیں کتابے تاکہ اشی آیاتانی سرا تدبر بکنے۔ تو اے نیتا گوں، گوں اے مقصداں گوں انسان قرآن بوانی کہ تاکہ آئی برکتاں حاصل بکاں، تاکہ آئی علم حاصل ببی، تاکہ آئی نور مارا برسی، تاکہ آئی ہدایت مارا برسی۔ تو اے قرآن برکت چی توکائیں؟ قرآن وانگ، اشی توکا برکت ہے۔ قرآن گوشدارگ، اشی چہ انسان برکت رسی۔ قرآن علم سکگ، اے روشنائی سکگ، اے قرآن برکت ہے۔ اور اشی سکارینگ، اے قرآن برکت ہے۔ ہمے پیما قرآن سرا عمل، قرآن ہمے واسطہ نازل بیتا تاکہ ما عمل بکنیں۔ قرآن سرا عمل، اے قرآن برکت انسان حاصل بی۔ ہمے پیما قرآن نیمگا وتی فیصلہاں برگ، دنیا ہرچ فیصلہ بی، شہ قرآن نیمگا پیش بکن کہ قرآن چی گوشی۔ اے قرآن برکت ہے۔ تو آیات بے حساب ایں اے موضوع۔ ہمے پیما احادیث نبی صلی اللہ علیہ وسلم قرآن مجید فضیلت بارا اہم بے حساب ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ان للہ اہلین من الناس، اللہ رب العالمین لہتی خاصیں بندیاں، مردمانی توکا اللہ خاصیں بندہ۔ آ کجام آں؟ دنیا داراں؟ نہ، اللہ نبی فرمائیں، ہم اہل القرآن، ہما کہ قرآن والایاں، ہما کہ قرآن واننت، قرآن سکھنت، آئی تفسیر زاننت اور آئی سرا ایمان کاراں اور عقیدہ ہما ڈول کناں اور عمل کناں۔ اے اللہ خاصیں مردم باں قیامت روچا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه۔ قرآن بوانیت، اے قرآن قیامت روچا شفا داں، سفارش کن۔ قیامت روچا اے قرآن اے سفارش کن وتی ہما مردماں کہ ونتگی۔ ہمے نیتا قرآن ما بوانیں، بسکیں، بزانیں، تاکہ اللہ رب العالمین اے قرآن مجید اے سفارش مارا حاصل ببی۔ اللہ رب العالمین دعا ہے کہ اللہ عمل توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔